نیمگا ترمیمی ایکٹ 2025 ءِ ہلاپ۔ پی اے بی یو جے ءِ جار ءَ پد کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ احوالکاراں سیاہیں روچ داشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ آزادی صحافت ءِ سرا بندش ہچ وڑ قبول نہ اِنت۔ پیکا ایکٹ احوالکارانی گٹگیر کنگ اِنت۔ بلوچستان ءِ گورنر شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ، کشت ءُ کشار ءُ لائیو اسٹاک ءِ بازیں بودشت ءَ ابید بلوچستان ءِ تیوگیں کشت ءُ کشار ءِ پڑ اوشت ءِ آماچ اِنت، پرچا کہ ما کشت ءُ کشار بیپار ءِ پڑ ءَ جوانیں حکمت عملی جوڑ کنگ ءَ بے سوب ایں۔ مئے زمیندار نوکیں کشت ءُ کشاری رہبنداں نابلد اَنت۔ اورماڑہ ءَ فالج ءِ ویل ءَ گیشی اتکگ، 14 مردم فالج ءِ آماچ بیتگ، چار مردم بیران۔ گوستگیں 2 ماہانی نیام ءَ 14 مردم فالج ءَ گور جتگ۔ فالج ءَ بیران بوتگیں مردمانی سیادی اورماڑہ ءَ چہ اِنت۔ سبی پریس کلب ءِ دیما پیکا ایکٹ ترمیم ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ احوالکاراں دستاں سیاہیں پٹی بستگ ءُ سیاہیں روچ داشتگ۔ زہرشانی کنوکیں احوالکاراں گوشتگ، اے سیاہیں قانون ہچ وڑ منگ نہ بیت۔ جماعت اسلامی بلوچستان ءِ نیمگ ءَ کوئٹہ ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءُ نہاداں گیشی ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گیس بلوچستان ءَ ودی بیت، اے ترندیں سارتی ءَ بلوچستان ءَ گیس نیست، مہلوک جنجالانی آماچ اِنت۔ صحبت پور ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ چکانی واستہ جوڑ کتگیں پارک ویرانی ندارگ پیش دارگ ءَ اِنت۔ چک پارک ءَ لیب کنگ ءِ جاہ ءَ دمکانی تہا لیب ءُ گوازی کنگ ءَ اَنت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ پارک ءِ نیمگ ءَ دلگوشی دور کنگ بہ بیت۔ لسبیلہ ءِ پدمنتگیں تحصیل لاکھڑ ءِ دمگ محمد گدور گوٹ ہڑاڑی ءِ اے کڈک ءِ دروشمیں اسکول ءَ یک ٹیچرے وتی راج ءِ درد وتی سینگ ءَ زرتگ ءُ گوستگیں 16 سال ءَ چہ چکاں رضاکارانہ وڑا وانینگ ءَ اِنت۔ ہڑاڑی تحصیل لاکھڑ ءَ چہ 40 کلومیٹر دور اِنت۔ زمستان بہ بیت یا گرماگ، چک ہمک روچ اے کڈک ءَ وانگ ءِ واستہ رواں۔ اوستہ محمد ءَ گران نیادی ءِ سبب ءَ پوریاگر طبقہ جنجالانی آماچ اِنت۔ پوریاگر طبقہ ءِ گوشگ اِنت کہ وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی بیتگ ءُ دو وہد ءِ نان ءِ محتاج اِنت۔ ما سرکار ءَ گوں لوٹ کنیں کہ گران نیادی ءِ گرودار بہ کنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ ون بیلٹ ون روڈ ءَ چہ معیشت ءِ نیمگ ءَ گوں ہوار بازیں کسہ جوڑ اَنت۔ پاک چین ءِ دوستی ءِ سفر گوں جوش ءُ جذبگ ءَ برجاہ اِنت۔ ون بیلٹ ون روڈ صدر شی جن پنگ ءِ براہداریں منصوبہ اِنت۔ سی پیک ءِ اولی بار سرجم بوگ ءَ پد نوں ما دومی بار ءِ نیمگ ءَ روان ایں۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا روچ پہ روچ گیشی آہان اِنت۔ مہلوک وتی دکان ءَ پچ کت نہ کناں ءُ روزگار ہم کت نہ کناں۔ پولیس ءُ انتظامیہ دز ءُ ڈنگانی دیما بے بس ءُ لاچار اِنت۔ ہزانگی بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، زرعی ٹیکس دو صوبہ ءَ نافذ اِنت، دو ءَ گوں ابرحال بوگ ءَ اِنت۔ سرکاری ملازمین نیمگ ءَ چہ اثاثہ جات تفصیل جم کنگ ءِ سرا کار بوگ ءَ اِنت۔ اے معاملہ ءِ سرا I am F ءَ چہ ہچ رعایت نہ لوٹیت۔ سندھ اسمبلی اپوزیشن لیڈر علی خورشیدی ءَ گوشتگ کہ سندھ ءِ ہمک محکمہ بھتہ زیری، بھتہ ءِ زر وزیرانی کرا رونت، لیاری گینگ وار مردماں بے حال نہ کتگ، شناختی کارڈ چارتگ ءُ مردم کشتگاں۔ پیپلز پارٹی ءَ کسانیں ربالکارانی مقابلہ ءَ ہلگ ءَ اِنت۔ سندھ سرکار ءِ 10 کلدار ءِ 12 ربالکار گپ کنگ ءَ اَنت۔ قیادت کجام گل ءِ رول ماڈل باں؟ پسنی ءَ چنگچی چلائینوکیں ورناہ کشگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ آئی ءِ پجار طلحہ سفر ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش پسنی ءِ دمگ جڈی ہور ءَ چہ دزگپتگ۔ ہسپتال بنشون ءِ ردا آئی ءِ گردن ءَ ٹپے، انچو زانگ بیت کہ آ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ لوگ واجہ ءَ لوگ بانک کشتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ لوگ واجہ وتی لوگ بانک لٹ ءُ کٹ کتگ ءُ کشتگ۔ ویل ءَ پد ملزم دزگیر کنگ ءُ مقدمہ درج کنگ بیتگ، گیشیں پٹ ءُ پول برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ عوامی جمہوریہ چین ءِ پاکستان ءَ تعینات سفیر جیانگ ژیڈونگ ءَ مزن وزیر ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ دوئیں ملکانی نیمگ ءَ اقتصادی ءُ سیکورٹی کمک ءِ درگت ءَ گپ تران بوتگ۔ مزن وزیر ءَ چینی سفیر ءَ چینی نوکیں سال ءِ مراد بات داتگ ءُ گوشتگ کہ اے نوکیں سال پاکستان ءُ چین ءِ نیام ءَ دوستی ءِ رشتہ ءَ گیش مضبوط کنت، دوئیں ملکانی مہلوک ءِ واستہ وشحالی کاریت۔